салом дӯстони гиромӣ, ҳаводорони забонҳои хориҷӣ. Дарси 12 аст аз силсила дарсҳои туркӣ дар 99 рӯз. Яъне туркӣ дар 99 рӯз ин дарсҳо барои сатҳи ибтидоӣ пешбинӣ шудааст. Яъне сатҳи навомӯзон, навёдгирон, барои навёдгирон, барои навомӯзон. خب در این درس برای شما درباره صفت‌ها صحبت خواهیم کرد. یعنی صفت‌ها چگونه که در همه زبان‌ها این چیز هست، صفت‌های عادی هست، صفت‌های برتر هست، صفت‌های عالی هست. خب امروز در این موضوع می‌خوام برای شما یک روشنی بیاندازم. خب صفت‌های عادی یعنی که همون مطلق نیز میگویند در زبان ترکی صفت‌های مطلق یعنی که صفت‌های عادی ساده معذرت صفت‌های ساده یعنی که مطلق. خب ای خوب میشود ای خوب. kötü بد میشود بد. مثلا اگر بگیم که من خوب هستم ben iyiyim. یا اگر من بد هستم ben kötüyüm. یعنی من بد هستم. خب kötü bad az kam çok ziyad büyük kalon küçük خرد soğuk خنک sıcak گرم pahalı garon ucuz arzon yaşlı kuhna yeni nav çirkin zişt yani bezeb hoş zebo dolu pur boş خالی. خب اینها بودن صفت‌های مطلق یعنی که همون صفت‌های ساده. مثلا در اینجا بعضی از ترجمه ها خب اجوز یعنی ارزان می شود، اما در مردم ترک اجوز کم استفاده میکنن، میگن که اویگون مناسب. یعنی اگر خودمون مثلا در بازار و مغازه اگر در روی میگیم که یگون ارزان ترش نیست، یگون نرخ ارزان تر یا کنیم ارزان تر، این صفتی علاقه برتر شد، ارزان تر نیست. اما در مردم ترک یعنی اویگون استفاده میکنن. اویگون فیات وارما یعنی یگون نرخ مناسب هست. یعنی وقتی نرخ مناسب میگن همون ارزان رو در نظر دارن. خب این یک چیز بود. yaşlı کهنه میشود، اما yaşlı آدم پیرم میگن. یعنی burada iki yaşlı adam yaşıyor. Burada bir yaşlı adam yaşıyor. Yani اینجا یک آدمی پیر زندگی میکنه، پیرانسال. خب یعنی چirkin زشت میشود، همون آدم بی‌زیبا نیز چirkin میگن. یعنی بعضی وقت مثلا کودک‌ها را به خاطر چشم نرسیدن میگن نکدر چirkinsin، چقدر زشتی بی‌زیبی به خاطر چشمش نکننده مثلا. یعنی این گپ میگن مقصدشون همون خوشرو را در نظر دارن. یعنی اگه وقتی کودکی نوزاد میبینن بسیار خوشروی، بسیار میگم که زیبا است، میگن نکدر چirkinsin، چقدر تو زشت هستی، اما خوشرو را در نظر دارن. چirkin برای چی میگن؟ برای چشم نرسه. خب چirkin آدم بی‌زیب زشت. hoş زیبا، hoş هم زیبا را میگن هم خوب میگن. خوش زیبا. مثلا میگیم hoş geldiniz یعنی خوش آمدید، خوب آمدید، زیبا آمدید. خب دالو پر. خب دالو یکمون چیزی که پر، مثلا یک شیشه پر از آب است، یعنی خالی است باش.
خالی هم به معنای همون خالی که مثلا یکون ظرف خالی باشد به معنای همون است و هم به معنای که مثلا یکون جای خالی مثلا автобус медароя мегем ки бурасы бошмо яъне ин ҷо холӣ аст. мақсад ба забони русия агар муқоиса кунем мегем не занято здесь, здесь не занято, яъне дар тоҷикӣ мегӯянд ки инҷа занят неста, аммо дар тарҷумаи занят мешавад ки инҷа банд неста, инҷа машғул нест, инҷа гирифтагӣ нест. хоб ҳамн бош ба он маъно ҳам истифода мешавад. خب اینها بودن صفت‌های ساده. میگذاریم در صفت‌های برتر. ما گفتیم ای خوبه، ای خوب. اما اگر بخوایم که بگیم که خوبتر بگیم چی میگیم؟ ده ای. مثلا وقتی یک تلفن خریدنیم فروشنده میگه که bu telefon iyi. ما میبینیم که اون تلفن خیلی خوب است، نه با موافق دل ما نیست. یعنی میگیم daha iyi var mı? Yani خوبترش هسته با یعنی آینده خوبتر. انا همون خوبتری که در زبان تاجیکی میگیم daha iyi میشود. daha iyi. خب daha kötü بدتر، daha az کمتر، daha çok زیادتر، daha büyük کلانتر، daha küçük خردتر. خب daha soğuk خنکتر، daha sıcak گرمتر، daha pahalı گرانتر، daha ucuz arzontar، daha yaşlı kuhnatar، daha yeni navtar، daha çirkin ziştar، daha hoş zebotar، daha dolu purtar، daha boş xolitar. خب مثلا وقتی که از نانبایخانه نان خریدنی میشویم میگیم که daha sıcak var mı؟ daha sıcak var mı؟ یا که مثلا simit اگر بدونید simit وقتی میگیریم و یا مثلا میقپیم و میبینیم که نه اونقدر گرم است بگیم، یعنی میگیم که daha sıcak var mı؟ یعنی گرمتر با هسته، از این ده گرمتر هسته. یا که مثلا یکون ظرف خریدنی هستیم، یکون ستیل است، یکون چی خریدنی هستیم، وقتی یکون ستیلچه را میورد میگیم daha büyük var mı؟ daha büyük کلانتر هسته. یا کلان هم میورد میگیم daha küçük var mı؟ یعنی خردتر هسته. یا که daha soğuk، مثلا تابستان همه آبی خنک دوست میدارم، یعنی وقتی که از مغازه آب میخریم میگیم daha soğuk var mı؟ یعنی از این ده خنکتر هسته، مقصد در یخدان باز آبی خنکتر هسته. خب با مثل همین. خب اکنون میگذاریم در صفت‌های عالی. صفت‌های عالی یعنی از همه مرتبه بلندترین در قطار صفت‌ها است که بعد از او دیگر صفت نیست. مثلا en iyi خوبترین می شود. en iyi خوبترین. مثلا یک تلفن خریدنی هستیم، میگن که چه تلفن میخرین؟ میگن که en iyi تلفن یعنی از همه خوبترین تلفن. در همین مغازه شما همه خوبترینش کدام باشه همونش برای ما پیشنهاد کنید. خب en kötü بدترین، en az کمترین. یعنی مثلا بعضی چیزها چقدر بگم کیلویی فروخته میشه، یا که در درون یک پاچکه بگیم که چند دانه وجود دارد میگیم en az kaç tane satıyorsunuz؟ en az یعنی همه کمترین چند دانه رو میفروشین. مثلا بعضی وقت استکان ها هستن 6 دانه یا 12 دانه، اونها هم خیلی کامپلکت یعنی هم خیلی مجموعه قطعی فروخته میشوند، میگیم از همه کمترینش چند دانه شو میفروشین. یعنی بعضی وقت میشه که 3 دانه شو یکی میفروشن، بعضی وقت میشه 6 دانه شو یکی. یعنی برای همین میتونیم en az استفاده کنیم. en çok زیادترین، en büyük کلانترین، en küçük خردترین، en soğuk خنکترین، en sıcak گرمترین، en pahalı گرانترین، en ucuz arzonترین، en yaşlı kuhnatرین، en yeni navترین، en çirkin zişترین، en hoş زیباترین، en dolu پرترین، en boş. خب معذرت شاید در راستی صورتی ما اومده بود این چیز. en küçük خردترین، en soğuk خنکترین، en sıcak گرمترین، en pahalı
гаронтарин, эн уҷуз арзонтарин, эн яшла кӯҳнатарин, эн йени навтарин, эн чиркин зиштарин, эн ҳош зеботарин, эн долу пуртарин, эн бош холитарин. хоб ба мисли ана ҳамин. хоб масалан дар мағоза вақте ки мо ягон чизи гарм харидани ҳастем, ягон симитай нона ё чизе ки боша, масалан вақте ки меқапем мебинем иш камтарак ширгармай, инш камтарак бо аз инда гармтарай, баъд чӣ мегем? Мегем эн сиҷак, эн сиҷак, эн сиҷак экмек варма, эн сиҷак симит варма. Мегем ай ҳама гармтарин. Дар ҳамин номбойхона шумо агар 1000 ном боша, ай ҳама гармтаринаш масалан. Яъне сифатҳоро агар касе ки дар забони тоҷикӣ бидонад, яъне вақте ки хунук мегем, ин сифати оддия мешавад ки ай хунук дар бо хунуктар боша. яъне баъзе минтақаҳо хунук аст, баъзе минтақаҳо хунуктар аст, баъзе минтақаҳое ҳаст ки хунуктарин дар рӯи олам аст. ҳамира сифат мегӯянд. умедворам ки ин мавзӯъро хуб дарк карда бошед. хоб барои касоне ки шояд ки скриншот кардани ҳастанд, инро камтарак хурд кунем, то ки баъзе вақт сурати мо раҳ мегирад. хоб марҳамат, касоне агар навиштанӣ бошанд, скриншот карданӣ бошанд, метавонанд нависанд, то ки ё зер як савол ҷавоби кӯтоҳак мешавад, якчанд савол ё ки нависем бигирем. То навиштан гирифтани шуморо, то чӣ кардани шуморо мо бор дига мехонем. хоб и хуб, кӯтӯ бад, аз кам, чок зиёд, буюк калон, кӯчук хурд, соvuq хунук, сиҷак гарм, паҳлӣ гарон, уҷуз арзон, яшла кӯҳна, йени нав, чиркин зишт, ҳош зебо, долу пур, бош холӣ. Даҳа и хубтар, даҳа кӯтӯ бадтар, даҳа аз камтар, даҳа чок зиёдтар, даҳа буюк калонтар, даҳа кӯчук хурдтар, даҳа совук хунуктар, даҳа сиҷак гармтар, даҳа паҳла гаронтар, даҳа уҷуз арзонтар, даҳа яшла кӯҳнатар, даҳа йени навтар, даҳа чиркин зиштар, даҳа ҳош зеботар, даҳа долу пуртар, даҳа бош холитар. эн ии хубтарин, эн кӯтӯ бадтарин, эн аз камтарин, эн чок зиёдтарин, эн буюк калонтарин, эн кӯчук хурдтарин, эн совук хунуктарин, эн сиҷак гармтарин, эн паҳла гаронтарин, эн уҷуз арзонтарин, эн яшла кӯҳнатарин, эн йени навтарин, эн чиркин зиштарин, эн ҳош зеботарин, эн долу пуртарин, эн бош холитарин. хоб акнун омода бошед, як камтарак савол ҷавоб кунем. марҳамат, нависед. ба забони туркӣ нависед. Кам чӣ мешавад? Кам. зиёд. кам, зиёд. кам, зиёд. зебо. арзонтар. арзонтар. холитар. хубтарин ё беҳтарин намешавад, мисем беҳтарин. хоб боз чӣ? гарм. гармтарин. гармтарин.
خنک خنکتر. خب چند کلمه شد؟ یک دو سه چهار پنج شش هفت هشت نه 10 تا کفایه است. مرحمت. فکر میکنم که شما نوشته هستین. کم چی میشد؟ زیاد چی میشد؟ زیبا چی میشد؟ ارزانتر، خالیتر، بهترین یا خوبترین، گرمترین، خنک، خنکتر. نوشتین؟ خب امیدوارم که یک چند کلمه شاید نوشته باشین. اینها را کار میکنیم. شما جواباتون را با این جواب ها مقایسه کنید که تا کجا موافق هستند با این جواب ها و ما نیز هستیم با شما انشاءالله جواب هاتون را تفتیش میکنیم. خب اگر در پریمیر باشید، اما اگر ویدیو را بعدا تماشا کرده باشین ویدیو را استاپ کنید، باز دارید و ترجمه کنید و بعدا باز ویدیو را بذارید و در اخیر ببینید که جوابتون به این جواب ها مناسب هست یا نیست. خب کم به زبان ترکی چی میشه؟ از. زیاد چاک. زیبا هاش. خب ارزانتر. خب ده اجوز. خب خالیتر. ده باش. خب خوبترین. ان ای. خب گرم. سجاک. گرمترین. ان سجاک. خب خنک چی میشه؟ soğuk. Soğuk. Xunuktar. Daha soğuk. خب امیدوارم که توغری نوشتگی هستین و اگر ناتوغری باشه جواباتون رو با این ها مقایسه کنین و این صفت ها را کوشش کنین از خود کنین. صفت های مهمترین در زبان ترکی را جمع آوری کردیم و همچون از باب امانت باید که مصدر یا که منبع یا سرچشمه که از اون استفاده کردیم باید ذکر کنیم. این از نواره های ترکی با روش زبان ترکی استانبولی با روش بابک گرفتیم. تشکر زیاد برادر گرامی بابک. خب از شما خواهش آن رو دارم که اینها رو نویسین و از یاد کنین و چو کنین باز خوبتر تکرارشان کنین. این بود درس 12. تا درس های نوبتی خدا نگهدار. یگان سوال پیشنهاد باشن میتونین در زیر کامنت نویسین و در اینجا گفتنی هستیم که ای مردم بیدار پناهتان به خدا، تا دیدن دیدار پناهتان به خدا. کامیاب و سربلند باشین.